আসসালামু আলাইকুম ও রহমাতুল্লাহি আবার প্রিয় দর্শক শ্রোতা মণ্ডলী আজকে আমরা শিখব মহিলারা মাবুনেরা কীভাবে তিন ডাকাত বীতের নামাজ আদায় করিতে পারে তো সর্বপ্রথম আমি আপনাদেরকে বলে রাখি এই নামাজ যখন দুই ডাকাত আপনার পড়া হয়ে যাবে তিন ডাকাতের জন্য উঠবেন সুরো ফাতেহার পরে সুরো একলাস পড়তে হবে একলাস পড়ার পরে আপনাকে হাত ছেড়ে আল্লাহ আকর বলে আবার নিয়তটা বেঁধে নিতে হবে যথারীতি রুকুতে গেলে হবে না হাত ছাড়তে হবে যখন আল্লাহ আক্বর তখন হাত ছেড়ে আপনাকে আবার নিয়ত বেঁধে কিন্তু আপনাকে আবার তাহারিমা বেঁধে নিতে হবে নিয়ে দুয়াকুত পড়া হবে দুয়কুত পড়ার পরে কিন্তু আপনারা রুকুতে যাবেন তাহলে চলুন ভিডিওটি শুরু করা যাক সর্বপ্রথমে বলি যদি আপনারা চ্যানেলে নতুন হয়ে থাকেন অবশ্যই চ্যানেলটি সাবস্ক্রাইব করে সঙ্গে থাকবেন ভিডিওতে একটা লাইক দিয়ে দেবেন চলুন শুরু করা যাক আজকের ভিডিও সর্বপ্রথম পাঠিতে দাঁড়ানোর পড়ে নেবেন সামা ইনি অজাহাতু আর দ্যানি কিন এবার আপনারা নিয়ত করবেন আমি কেবলামুখী হইয়া তিনটে কাত বিতের ওয়াজিব নামাজ আদায় করিতেছি আল্লাহু আকবর আর যারা আরবিতে নিয়ত করবেন নমাইতু ওসলিয়া لله تعالى سلاسا ركعات الصلاة بتري واجب الله تعالى متوجها إلى جهة الكعبة الشريفة الله أكبر سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تذليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول الله أكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا <تكلم> صراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين ايلاف في قريش فيهم رحله الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي اطعمهم من جوع وامنهم من خوف الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمى الله لمن حمده ربنا لك الحمد الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحيات لله والصلاه والطيبات والسلام عليك ايها النبي ورحمه الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين اشهد ان لا اله الا الله واشهد ان محمدا عبده ورسوله الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم، ولا الضالين. آمين. قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد، ولم يكن له كفوا أحد. الله أكبر. اللهم انا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير. اللهم انا نستعينك ونستغفرك ونؤمن بك ونتوكل عليك ونثني عليك الخير ونشكرك ولا نكفرك ونخلع ونترك من يفزرك اللهم اياك نعبد ولك نصلي ونسجد واليك نسعى. ونحفظ ونرجو رحمتك ونخشى عذابك ان عذابك بالكفار ملحق الله اكبر سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم سمي الله لمن حمده ربنا لك الحمد الله اكبر سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى سبحان ربي الاعلى الله أكبر الله أكبر سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى الله أكبر التحية لله والصلاوات والطيبات والسلام عليك أيها النبي ورحمة الله وبركاته السلام علينا وعلى عباد الله الصالحين أشهد أن لا إله إلا الله واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم اني রহমাতুল্লাহ ভিডিওটি ভালো লাগলে অবশ্যই বন্ধুদের কাছে শেয়ার করবেন দেখা হচ্ছে ভিডিওতে আসসালামীকুমার রহমাতুল্লাহি আবরাকাত